مخلصان عزیز خداوند همت نگهبان. مدت تیمای میدونتون که استودیو میبل آشنای اسکندر مکدونیست. حیات با پستی میشد بلندی میشد. این همت میدونه. همین انسان موی قدر قیمت کرد تا اونو که اومد که اسکندر قدیم اکثر سال شدیم بازی افیزه را در کنسه همونجا تولدش نموده و خواستی خداوند خلق قلم پیشکش بوده است اونو که گر کندم اما ما گفت که یک سلام رسون گفت زنده باش چی گفتم؟ با یک تکلیف است که من چند میخمانه آمد چند بواگیره آمد وقتی که اگر همی چپتا میگرد کن میخمانه را انفراد کنن یه در جای ایموپولسای هم خیلی زور میشه گوش کن مخلصان عزیز اینجا با همه از بلوگرها هستند چند تا بلوگرها هستند من اسکندر اما کسا لایکای میزنیم که برای تو جمع شده بیام خیلی که کنید آبا این خیلی که کنید گوش کن یک سکن اینجا با چیزهای هایی که ارزندی 8 میلیون 6 میلیون هست یکی از چه آدمو من خطا میفهمد یک تو بیای میگوید و کیسه شده میگوید با خدا گپ چپ زیاد میشه اگر فورا یک من فرقش نه فورا همی پال به تیم میکنم بازی میکنم فورا همه یک نوبت خودی خیلی کشت لیکن اویندین سوال جواب بشه این شخصیتی هست که خود بلیدگیری ندارد لیکن نیگاتیوش بسیار لایک شینگاس که کلین کلونیم چند کشتین؟ 2000 یه مالا دنیم شو نه زنده باشتم شو لازمه بیو بازی رسر میکنی یا 500 تا 400 کپسول سال است من لوبای ویدیویم ما میگم با وقتی که این کانال من توصیه کرد خودش به زنگ زد گفتم که بعدی پر توصیه کنی کن گفتم اینکو کمیسی حقیقی میگم من tam کمیسی حقیقی بیا گفتم شخصیتی پیدا شده گفت که بلیت من نیست نکذب کنن سویل ماشین کنن من سخنم نیستم نه یه بینندگان عزیز اگر فورت بیایید بینید ما آی نزدیک دیدیم یکم چی نیست صف فایزه با شخصیت هایی که بلیت بوای نمیکنن تیم میکنن کپسولا خلادلی به میاندازن ای بیا کپسول میدیسینسکی چیز خلادلی بیستون این دهن البکو میشد این هم دوره فقط خولش تو چیز یا شریکای میگم که باید ماشین قیمتاشون خلادلی میمونن وقت اینجا 3 ساعت یک بازی میشه و قوم نمیشه یا این حول نمیگیره نه بخدا لایک همه کسا میزنیم اگر برامسونی باشد پراید که نیواده این فیلمی نیست آخه اگر این همیشه عضویش هم چاپ کنیم یک بار میبریم موبایل نمیشه همینجا از نباشتون 500 کسیتون میفوره که کانال من آزی پیشرویش دیگه خیل شود همه به دست کردی یکتی دیتی تلفون هست یاد لیایی که شینگاست که زنگ که اکتی نیست خیزه دوزه و اینجا لایک میزید تو زیونی من یکم لایک میمونه نه سابشه ساشقته با سابشه است میزن دوزه یا تا کپسولا کش یا تا بله. کش موزیک تیز تمام میشه و لازم میخواد هم تیز میشه این روز بکنید باشه شخصیت هایی که پدیش کردم رجب رفتیوی فرداس تیجی برادر تیجی این دوشنبه عبدالله نور من همچون اسکندر و دیگه بلوگرم مثال با خورشید جان ای خورشید جان زنده سلامت باشتم الوغبک علیم و دوستم همیشه هست در بدیمو خدا خواهد فراموش نمیکنم
واسه تجني 5 minut خدا خواهد همین بالا به میمونیم اینا یه وجه گردم میکنیم سر میکنیم همه شینن جایشون با یا با همه تشینه شود همه شینه جا با جا حیات التماس جایتون شینتون همه کسان التماس چای پای نمیگه چای پای تصمیم گوش کن تو همه مخلصان عزیز همه قمان خونم به میکنم خواب میشین تو نخواب بایم چیه اینجا چیه این بلنده همه میبینه همه شاید بشه تقاش آدم گذشته است یکی فلاکته آدم گذشته است بخینم که گذشته من بلیت کشم میگم منتج که دیدید از چیزی داد میگم بخون لوبای خیلی میکنم زیاد دیدید آب چپا وارد شدن شریز اینترنت منتج کردن آوای با تشینه فقط همینجا بروز میکنیم همین بلندی با همه شوهه کسی که باور نکنه همینجا اون تشینه صده زنده باشه خب چه شخصیتی که دلش وسیعه اگر سینو جون صبر کنی 5000 تا آدم لایک 2000 تا یا با همه کسا لایک های میزنی اولش اینی باور نکنی تو بیرون ای یا با شینگس کن شینگس چندش شینگس برادر اینجا پاسپورت گم شد و برنامه کی اکن؟ گوسینوف قربانعلی یگو کس پاسپورت نرفتن روسیایی پاسپورت همین اولوی داشت تایی بوده که پاسپورت نرفتن حاضر میشه حاضر صبرن 10 minut صبر لایکی 6000 میزنیم Kaçan bo'ladi 6000 حاضر bo'ladi 6000 qo'ring aka muhammad tv xush omading ey zinda bo'lishing gijo magarin malanamo بگی لایکا ای نزدیکتر بگی یه پول ساعت چی میگی؟ بیا برادرای کمین طرف استویتون التماس وکن تو بچه هم تماشا کنن هیچ نیست Vahdat Çocukistan. Set akıl. Bir mama var. Havaş Saday. نام بلیتاتون چیست؟ همه آدم من از اونجا موندم اسکندر زد من نمیدونم به خدا وحدت گفتم نام بلیتاشون روز میبینیم پیشکی ها علیکم سلام خوش آمدید یک بار نکنتون 6000 تا 6000 نفر یک لایک های میزنید سعید 11930 11931 اکا محمد یوسف خوش آمدید 86 و 87 بلیتاشون دیدتون همه شاهد بعد بازی من همین شخصیت سه بلیتش الله تعالی من پیدا نشد والله قسم حیات مردن یابو میبود پویم بیمه ایسا 3 میلیون 300 گیرد دور والله گیرد دور باز همینجا 6000 تا قریب آدم شجاع چون
ژیلت میکنیم. دو تا مونده. همین چند کس که تو یک لایک بار اینجا 8000 دلار میشه. همه وقتی بازی به همه التماس شیند همه میشینن. همه شوکت تماشا کنن. اینجا 5000 تیکه ایتون سالی بیوقت شروعشن بخشش این چیز گنده چیزی عاطفه سینه خطاگی و بخشش بازی به خداتون باهاتیتون. کسی که به بیلت نرفت لیکن همه واتساپ خود کنه بازی نوبتی با همین واتساپ همین زیبربان دو تا بدا دو تا کتج یک کتج هم 1 میلیون سومون زیاد یک تی دیگهش 70000 دلار این هم نمینم سومونو به چقه میشه پیلوس 60 آپین با 5 مشکل تیمه بیلت این 30000 تا نمیشه نزدیک 20000 تا همه به چیزاش کده با کمیوتر پولیش حالی ویدیوش میبین تو خداتون پادشگاه خود میلیون میشه حتی لایک شینگاس که از این تو تمام علیکم سلام این خوش آمدید شینگاس هم یا برنج شده است مردم میگه که شینگاس که بگه بیا خیلی خودش $100 Kaçıp turunu yaptın mı? Ya rap ona? Ant ona mı? Yo. Oficial yo. Like وسیله ازبکی حرف نه برادر کجاش برادر برادر کجای لایک وسیله چند تا پاستی کوشه 4000 لایک و اساس 7000 شخص اشتین علیکم سلام خوش آمدید همینجا از ما میدونم که لوبای بازی بلاکی کانالای فعالچین میلیوش که تماشا میکنم این قایدی بازی میخیلی کدام که 10 سال باشه سبشه سازن خدا خواهد پدیشگاه امان دو وجده رس یک دیجه گرمه یک دیجه وینمه کودکای گرفتگی تمام کودکای نه تمام کودکای گرفتن کیم؟ علیکم السلام اکای مظفر خوش آمدید کبی میزنه که چوری پرتو کنیم خیلی نومرد من گو حال باز ظهور میکنه که من چور نکردگی و آخه یکم دمی آدمی که هم بازی نمیکنه چی در خوره اکا چو کنی نه نومد نوارا کنه کردن بعد 10000 خوبشتا دو میکنه نه ابزار کروان بار نکن بگیر مفتون ویدیوش دار و احمد بزرگ دکم بزرگ سعودی مقدمه اکای سایدلش داد کنی یک کلید ممگمه این جونیست شما ساعت باشه عبدالله حاضر سر می شود 10 دقیقه گفتگی بود از خلوخا سر می شود جدت کنی الحمدلله الو من 10 بلیت اگر یه بلیت رو خدا میکشم اینجا اکای محمد خوش آمدید زنده و سلامت باشید لایک های همه کسا پرامای فیل تماشا کنید بچه دست پرامای فیل نشانده پرامای فیل نشانده پرامای فیل لایک زدی
اسکلات موقع کار میکنم من اسکلات کار میکنم خنم سوداگرم در بزرگ خنم سودا میکنم یکی من اکا با سوراب 10 بلیت دارم توکل با الو همینجا ده لایک 5000 میکنیم از بازی خداخواست سر میشد وقت کم مونده نه اکای تیمور جون نیست هست لایک وسیله خورشه با همون سهراب گو که آواز شبرو را اکای کی اکای محمد یوسف افیر ایسر تماشا کنی اب بچه و از خانه کرده که نخره کی میگیری ازبکچه هم گپره نخره کوپه که لایک های لایک باسینگ از آی تینک از آخه لایک وسیله 5000 دقیقه واریده خطی ابه بازی خودم اجداد کنی راد نو اکای محمد یوسف یک دو تید پگه بازی گذارونم خودم اکای کامران جان صبر کنید 10 دقیقه همه صبر کردید همه تماشا کرد راحت کردید اکن صبر کنید جگر زنده باشید گلی نور خونده برا اکای خورشید هولا بای اجداد کنید اکی سایدل اجداد کنید نه بلیتش استوب کرگه بلیتش استوب کرگه به یکم خیلی خوب بله کدوم شخصیتی که از کدوم شخصیت هایی که همین نوم بلیتش خورشید تیجی اگر خونه زنی همین شما آدرس استراتژی میگن افت میگیرن میتونید که دورش که شما پریر کرده که اصلا خواهم کنیم موجود شد ساعت نه حجمو یاد کردی نه حجمو
акай Хуршед, ай бачаҳои Ленинский, салом алейкум. Ва алейкум ассалом ҷигар, хуш омадед. Салом алейкум акай Хуршед, ва алейкум ассалом. Як тариб хунам май. акай Байдилоҷон 10 минут сабр кунед шеринам. ҳозир мешавад худохоҳ. акай Хуршед салом ва алейкум ассалом. акай Кароматиллоҷон ҳозир бозӣ сар мешавад. ҳозир ман худам мехонам ҳоҷ бобо. ҳозир бозӣ сар мешавад. акай Хуршед салом алейкум ассалом. хуш омадед, зинда бошед. ман наёме биёед. бача биёед. не билетиш стоп додигиҳо сар мешавад бозиш. Хуршедбой қанд занед. саломат бошед. ҳамеша сарбаланду хонаобод бошед. шери нар ба пеш. сарш кун, суҳро ба пеш. бозӣ ба пеш акай Хуршед. саломат бошед. проверка штемака. Албана. Sen konu girin. Tamam. İçine de. Ne kadar girsin mardın ne tamam tamam. تو تهاز تو متیم راجون صبر کنی. حیات وقتی اکنون بلیت گرفتم یکون چی نیست. نه فهمیدم برای که من نکنم دستاتون که من برو چکنید بیامون دیدن گیرید. هر شمتون کنید. акай Фирдавсҷон хуш омадед. Баҳромҷон салом.
سلامت باشه. حالا چه کنیم؟ آه من سلام. ای خبر وای فای همونجا از چی کرده؟ چند تا شد؟ 5600. زنده باشم. اینا پادشکه میگود. اکی علیک جان خوش آمدید. اکی کلو جان 10 دقیقه است. شیرین ارزیده که جان از خلافت رو میشه. چند هزار تا دام؟ 6 آه آدمایی که یوتیوب شدم یخ سر کن موسیقی یخه و شاید همینجا باز بلیت تو کپسول باشه. توقع کن. من بابی میگفت که سنگی وزنی آب نپرده است. اوه ساعت کوی زکن. ساعت کوی زکن دکن. بچه سرش کن. نه اکی که ها؟ پریزه کنم نگیم. وای ده تگیر تو بیا. صدفای زن میخید اما به ما
مقصد که تیز شویم دو کس میکشیم از یک بلوک دیجر میزنیم لوگویش نوبت فرق نشنیم فرق نشنیم و سر کنیم نشجر میزنیم یا تشکیله میگرد یک تشکیل کام کتو بیا که اسکندر یک منوت بخشید باز اینجا میبین تو فقط آپیل و کامیونتای پله خانه و منت باز همه تا نشون داده چی میکنیم کلام نی همین خدمت کیا باشه میکروفون دگاه ona Dushanbe. ماشینچی که ریسکوات کن 9 ایتاژ بماندی میامون از آنی کسی که شود 40,000 دلار Kvartira Hocam. التماس همین مهنت ها همش بعد شما همه جامعه شده ها عقیبه خوده BMW Simerka. همه BMW سیای فسونگی همون فقط خداوند کدوم شخصی که سوی میشد توی بهای کنند Toyota 200 توجه 40,000 دلار سولش میشه از من یوش Range Rover Sport. کم شستای کم شش که یعنی را میبینن وجود نباشند مقصود هیچ نمیبرم میدید سیونکی نریا بدیده باشتم وعده کرد که این ماشینی مسکوه من خودم و این نیواش نکی میزند کدوم شهری که باشد بودم میتیم گفته وعده کردیم لکسوسی سفید توجیکستان دوشنبه هفته ماهی که مجده کردش ایستو دستوی بشه فقط زکس کشون التماس شینیتون همینا همش قدر قیمت که آمدگی التماس برامت موی نه همینای بگین تو Toyota Punch. Toyota Punch.
san'ati. Xonday san'ati Xudojon. Chand kas disoding? Like hamon oxe. Bozi ma'qul shуда boshad. Yake shingas meshdoxe. BMW 3. Inam Xudojon ba. Chevrolet Cruze. Audi. Audi Moskva. Moskva. Kadon ki jilan etayat omada yakta hesab kun 292 guftim 294 ta aminja priz ya. Biyo hesab kun. Yo hesab nakuni har vaqti ki mo mekashim amunjo navis. Qo'ydi be. Hamma ba omadaku. Imroz будет bomba. Yo ne gufti? Hozir kuluch etaydan in dushanbe. Kuluch etaydan. Ha? Hozir selki kanal shime parto shashim ba finalash. Narxila inja biyo. این علیک انسانی بهترین خونی پیشه دیدم که وقتی مچوه کرده بود و یا بوارگی نکرده است یک 20 کس خسته آمده است بعد 20 کس یا بخدا بعد از کلیت خانه گفتم با گفتن های بازی حقیقت داشته است تاکشتاز سلکی کنن شنیمونش اشم فینالش سلام علیکم با همتون شروع نه در همتون بودبوری خداوند کدوم نفری که مثل بدلیت مثل نگیفتگه خداوند ماشین خونه بورش کنه نگفتن همونه که من در ویدیو گفته بودم کدوم نفری که خونه پینخاوس بره این نامی من 2 بلیتی 8 پدر کرد هم اوچو هم اوتاجده چرا نه گوش کنید همین بازی را کیفیتش همین خبکنی هم خمشو کنیم بودبوری با همتون روز ششم فینال بازی من لندکروزری 300 بادور عزیز Lexus GX 469 BMW X6 Camry 2 Hyundai بعد Mercedes یک از دو کامیتی 10,000 بلد 2000 روبل بلد آخرش موندگه روز ششم فینال خداوند همتون نگهبان باشه اکی باز سر شد پیش میبریم شینگاس کدا گاز اجخته گلیم اومد باشه با همتون بودبوری بلد استاپ بلد استاپ bilet stop dolu ki pulmun napartıydım. Ona 3 saat 5 stop guftudan. Ama kase ki sonmaş güzelşi ki ben logo var. Badam etiyam ki vakti ki sömi tu güzelş man tu bilet metiyam. Be tu bozim ne mekunam mekunam. Ama WhatsApp ki ne oluşur? Ama şoz kapsul gerçekten. Afazokta in niçesna. کسی که لایک مومد خداوند صاحب خونه پینخاوس کند و 5 اویله و بس 190 کارت صاحبش 120,000 دلار زیاد رسخود که اگه ما خونه با kanal bahaya vay ba vay braftege اکه که یوتیوب هم خوشون نشد شد خویده Oh.
акай ки ҳозир камераро пеш мебарем ҳозир бози сар шавад камераш пеш мебарем бе ягон хел хотире камераи пеш мебарем ҳозир бози сар шавад камераш пеш мекунем бе ягон хел хотире братаи азиз ака Юсуфҷон як камтар телефонтонро баланд кунед ҳозир бози сар шавад пеш мебарем ساعت بینده همی 10 منوت خدا خواهد باز سر میشه یک تا خونمه یک تا خونمه بشخه ҳозир бози сар шавад ҳамин камераи пеш мебарем братаи азиз ягон хотир нешавитон اسم همه کامری پیش برام شما مابشه من این میشه اینا شد می عجیبه تغییر کنم چطور کن چه آقای کامera دیگه پیش نمیره دیولا کجا میره برید با کامera پیش همه قش میشه دیگه سرش کنید از کم پر صبر کنید آب تازه تموم شد دیگه باز 5 منت دیگه کامera دیگه پیش نمیرد براتای عزیز شما حاضر خودش 3 متر همونه که تو دیولا تمام مخین همه هر چیز دیستون حاضر جافس میکند بوزی سر میکند Так, акай Samsung TV. Ина.
камераи ҷумондан намешада кун тамом шуд шами иҷдат кунед то накун иҷдат кунед аки санҷар ҳозир накунед дига нависта наметунед جنگ نکن بید دعا کن بید آخه سلام علیکم دعا کنید بید خانم من بلیط نگرفتیم بانوی من بلیط نگرفتی؟ تمام همین بازو به بازنیا کنید کدام میزنم بانوی من میزنم بانوی شد این موقعی بود چه جان نگاه کن تو هم از نمینیتوی بلوکی سلام علیکم چکونا این کانالی 700 کسان سلام علیکم 700 سکونا هم اکثر 700 سکنی لایک بجیقی بلیط بگیری 1080 نباشید اکای بایدالله رحمت کلام شیرینا برده گیدی برده همیشه داز برده می کپم اکو رفته همیشه داشت از خود خودسه 300 کس برای تو یه لایکو هم اکسیز انتون کو 3 تا ماشین مونده که برای تو نگاه کن لوبای زبان بودن ازبکی هم گفتم ها اوما حالا کجا رفتیم روزه چیزم وقت معلم چپا کنید چه کسی اسرو بالا نمیشه بالا نمیشه اونجا نمیشه اونجا ببین که خاموش میشه این بش era bien نمیشه کدوم حال است یک چشم کن طرف خودتا نه ویا گیری
این چه دوست اینجا؟ من همین خیلی کمک کردم. نشد می؟ بالان بولم برداری. این همین بالان کنید این همین سلامی بیای بار کنید تمام. نشد؟ من خام میکنم. میشه؟ شد می؟ ای بیا با بیا یک تیغ خلوه کرد بیا طرفی من بیا ایفی وای میشه دیا سیرم نو همین طرف رو نغزن با منم که پول نودم با مبین خیلی تو وای تو دکانسه اومده تو این خیلی نمیتونه من همینجا زود برای وایفای او رو باید نقص کار نکنم نفهمیدم سویز همین تریتوری نقص بخورم سویز همین تریتوری نقص همین تا فرورین بوی من نمونیم نمیشه نشد باز شما تماشا کنی ادام نمیدوستون اینجا به 7000 توقعی میگم به یوم الدین میادو بود دوستان این شهر هوای برنجابس کنور با سالن تو کافوتر با این شهر ش چوتکه عجایب بود ها اکی خورشید یک خانه گپ نیست است همه ساعت پویز اکو التماس تشینا نزدیکی من بیگم تو نبیتون و خدا خطا میفهمه تا زمینجو شخصیتش چی است خطا میفهمه وزی که سر میکنیم سکی تلفنای لیش نه التماس وقتی قایم جان یوتیوب کشی جان ولی فقط وزی چی خیلی شد میگون بعد سوال جان بسید تمام؟ مزفر تو کجا با؟ هیا؟ نمیدونم علی بایم بریم برون گذار نه باید گاب نه بیا نوشه سنگی روزی جان وای قفاس نه استه آزنا نازه چی؟ مخم کنم تمام 88 34 وای صالح اچلی استندون کفورتا با کفورا 100 فیز انا میخوام واردنگی چیز کنی پاتلیز نشه سال دیگه صاحب 2500 سومونه دانش محکم خزینه هیچ کم نه نه
شغل کنم از ببینم برادر عزیز 7 نفر لایک میزنیم لایک ما به نهایت کم 100%. برادر عزیز خدا خواهد میشه صبر کن تو میشد از همه بخشش زیاد افتاد 2 سوت که 3 سوت که عصبای همون شکل نپوشتی هم دانشه این سال بلندر کنه خطرش سوا این که فرما چیلیک سینو الله اکبر گفته است نوع بلیتش خفاتر انا میخوام وارداشتن اوپل شست اوپل چینو هشت هزار 26 14 شمیر تشنه 100%. شمیر 10,000 روبل نوزده 453 aynumi Rajabov TV Rajabov گفته بودی کدام نفره که پریل کلام بودن 70,000 چرا اینا لایک چند نفره 8000 خرین لایک همه کسا بادر نمونه متاسفانه اوپل 80 گفته نمونت اوپل به پول نمیتید 10 تا ماشین قیمت رو وای مرده گفتیم تو خونه این فرانسه نه ایچی مرخا 17984 Ulug'bek
Ana میخواد ها روشنگی همین یکنی وجب راسیانی روشنگی تمام 10,000 روبل اگر خوین بوش بودم میشنه میدونیم هفتاد نال هفت از غریبی بیزار شدم شیرنر اینا میخیدم پدرکه اوپل بستیار تمام زندگی دیگر شد این بوزی های من اوش یک با یک میگم یا تپول یا تموشی 27 610 تحفه به مادرجان و پدرجان کم ها پیشتا بیام باشه علیکم سلام $150 هشتونیم از آخره اوشا لایک 7000 همه کسا میزنیم یک بو بیستونو 375 رجبوف 03 یوسف جان یک خمسه بر زنجان داده اوه همجمون سرش کم میچی؟ $150 بس همجم شنی وای زره زور میگیرم زره زور میگیرم نبرم 13 254 شرف همین خونه باشه لایک همه مونه فرچکا بزنه اوپل 15 گفت جاکه سرو باشه یا پیاگه یا میره که شریک نیم نه همه رقم خوراک نیم دیگه خیلی کنم این شویتر نکه پیشترک شده دون نه میکشم بخورم نه شده پروست که پیشش وزمون با تمام ما همیز شخصیت های که اینجا هستون 3 سال با سوی یوتیوب من فقط باینش بلیت نگیرم حد چکی لطفاً سوال جواب زیاد است چی خیلی که گویتم اول طول میدم نه که فقط باین میگیرم نه شد من کالت کردیم میستم کالت کردیم میستم اون بسیار با بخاطر همی خم شد 27 526 یوسف صد فیز اکه سرو بروما ساجیو شنگس کن تو نه شینگه کرا آتور کنم یا همین بیارم که برای پیش بیاریم همین داچینه می تو در کامرا یا سکون بیا کسی رو اینه خیلی که در پیش بیاریم اکا اینه کافو بارش نمیرا یا اکا یا سکون بکن من میرم میکنم محفوظ نشید اکا بگو بزی بار شو بسیار شد میشه
مشکل کنم 29 خورشید جان با پیش کسی که خونی زند یک استراتژی پاچ که پدرکا هپا $150 $25,671 یاسمینا جان نمیخونیشم باشه چما شیر نه خونه نیستنه که اوپی 66 آدار گام نیست که جون اکی نورله لایکورم بزنیم 26,486 شمیل اکا سورو بیرکیان دفتر اوپلی 13 چت فیز وقت رو رنگ من دیم کندتو 36 سیاسی ولایتی این کجا تلفنش اینه کجا سیاسی ولایتی اوپل 88 علیکم سلام اکی پرویز جان بیرن دست بکن لایک هم میزنیم یک بار همه کسی خبر است که لایک های میزنیم اکی اسلام جان خوش آمدید اینجا 71 32 شادیون اوه $150 تفاوت 12 خدایان تفاوت 12 اوپلی 54 اکا دست بکن بارادا خوش میاد بیدار چای چی باشه 64 92 در نصیب مهدی تفاوت شیرینه مهدی جان خونه دوشنبه نه 10,000 بود $15,876 انیس من دیگه چی بگم 10,000 بود اینجا فیده جوشنم تکونده فیلم دکنه که با پوت بکنم تیزولا خدا کنه بوری اکر فیلمشنم بابا من ارجای افتو به ما نه ما یخمه ترجمه هفته 472 توکل به خدا 100 یورو
چلاف 0-0 ریسکی فرزندانم اوپل 65 شروع نه همین درآمد برابر لایک‌ها موندن که موضوع کردن می‌ذارم بلیط‌های ما بودن نه خواه باره بی 22 909 اسمت الله حسوره شین تو کردم $150 صد بیست و پنج دوزد بیست و هشت خودشت تیجی کفوتا صد فیز آش شما زورو بود داشتیم دوشو نه 312 شهرام بلیت 312 صد فیز اکای سوراب زمش میزنه اوپل 74 سال کفوتا کفو میکنه شی سینزه یاسد 77 فرمانوف نوسیر جون چotki $150 چورده 329 با خواستی الله اسکندر تو همجا خونه نمونده بود یا کی در برابان بود خونه اوپل 76 سرو خفا گذشته با این خیوه کن دست اختوته اینه تقوی تماشا کنی اینم همینجا بختت باشد که انشالله سوی یک چی میشه نباشد 90 منوت تو بند و فوتبال کن بخت تو نمیشد 18 کن یکی لایکو را مونمون چند لایکه 6000 لایک هیچ نیست نرماله بزنین لایک همه کسی بود 20155 عبدالله جان چطور اوفی اکا دست بی کیلویی های اوپل 32 یا اونجا کنورت پله های می بپشه یا نه کنورت پله های می ما پسی همین بوزی میگم گوشی یک با یک 587 رحمان علی صوبیرزاده اگه همجا بچه که برده سب باشن دستونا برداشتن گیرین اوپل 31 صد دستان کیلویه نمنو اگه سرو
Hozaki Xayrullo jon, Arashka. 11490 mo'jiza az Parvardigor. یک طرف شو سو بشی بالونچه نه یک طرف نه دیگه نه دیگه چی باشه گاش پرتای دیگه چیزی باشه 11490 گفتیم ها؟ 100 فیصد $150 خواهی دوی اکی علی بابا خوش آمده 1590 با نام اویشا گل 100 فیصد $10,000 چلاش نوسه اینامی رجب تیرجی وای بچه عجب قضا نشوا 25,500 سومونی تو ده 523 بنیتی خانه خونه نه اوپل 20 کدام نفره که باید رو اگر بخواد در منطقه هم همشون بیست چهار 269 خانتی سورا و فیصل چطکن باید فرمان سارو با کردیم محمد نشید باید فرمان خدا مخم کردم دارم
$150. $78-36 به خاطر این ماشین. یک خمسه. اوپل 53. کرای نه دست ای زواتی رو کی میگن. Ağzı maşına vursa ki. Hadi çıkın. 19.35 riski فرزندانم. Satmayız. $150. Ya bu bada sallara çıkın tu araton. بیست و 19 برای دخترچم. Çöp. اوپل 36. این رنگی چرمز رو اومده سر. چورده 107 سبحانله. اوکی من دیگه چی بگم اوپل 84. Satmayız. این نسخه هم بری بازار کنی. من کمبر تماشی بسرد. $16.52 ابراهیم. این روزای $150. Satmayız. Yok tez. Şişti. شصتم 46 مرجانه. ایش aşağı uçlar. Opel'i şahs. Satmayız. پنجان oldu inşallah. Ya sorun. Hazır ki. Daha doğru bu. بیست و سه نور 47 ولی جان خوش آمدید. زنده باش. بین. Satmayız. Opel'i abda. Hamurlar tatlı. Gel işte. Vay bilet ne akay ki tecrübe Rus. Ne var adam?
اخوات مشان نکنم 16522 مهرو 150 دلار 100%. نوده شاسه بنیت نیک امید 100%. $150 از جوی بود لایک ورا همه کسا بودن شیرین نه 8423 از کانال رجب 03 برو مالکا لکسوس های اوشا اوشا از کانال رجب لکسوس اوشا ماسا بگیری رجب چند کس تماشا داره؟ هفتنی مزو لایک چند تا؟ 100 همه کسا لایک را بادرو بزنه اون ششم فینالی بازی ما بنویس اخیر شای کادو نفر بگیرم این قدر 500 بودن تماشا دورا همه تماشا اومدن باز رستو نیفتم باز یفتم 423 نه رجب فوز اینجا نیست اوی سلام علیکم روزی تماشا داشتید از کجا میشید از شهرینا میشم چند تا بلیط داشتید یک تا بلیط و ایزا نمیکشید چک فارشی میپردید پیش من خلق کن چک فارشی بارزگی نیستم من همه شوید بلیتون بنام کی بود؟ رجب موسی بود زنده باشید هم صاحب لکسوس شدید هم صاحب 70,000 شدید ها؟ بله استودنت کجا شما؟ نه بیانس یوباست از زنده باشید کجا میشید؟ آلویه شهرینا میشم کجاش؟ دهه 92 مخلصای من چی گفتنه؟ بسیار
گفتنی زیاد برامون بله خودسردی چیز کنم به هر ماستی زنده و سلامت باشید. خداوند نگهبان تو. کسی که شما به زنگ بزنن لوگوی خیر بلیتتون همه چیز که نشون خداوند نگهبان چک نشون تیم یا نه؟ چک کشا حوض شما یا بران بلیت 13775 تحفه برای پسرم 10,000 روبل. من چکینی و لکسس هفتاد و هشت 93 عبیدالله $7,000 روبل. بیساب 174 توکل کسرامو ساعت تید 2500 تومانی. ساعت تید نویسد همون ساعت گیرم بیشم تید چند خلق سوپا؟ 6200 چند خود آمد؟ 7000 7,000 هم؟ برادر عزیز لایکای هم بزنیم. من مکسا شینگست کردم. مکسا شینگست کردم لایکای هم بزنیم. 17576 رجب 03 برادر برادر اوشی جانو چوا شو جایزه ایموزا را نیو اوپل 22 را گرفتیم. برا زبرات آرام شو 23 862 خورشیدجان و پیش $150. بیست و پنج 576 ژانداربک شینگست کده لایکمونه 2500 شمونه. برادر عزیز 7000 نفر آدم است. ژانداربک دنیا مزون نه فوقش نیست گامش ها 26 268 عثمان €100. 68 33 Akıjol $7,000. kanal tiyman ba
Kanal dارم چی؟ شروع نه لایک 15000 شای یک خرچی بگید یک کوش میکنم در آنها بوزی 20 488 نومی رجب تیجی پنبه 7000 روبل کنه 16753 برای دادرم ایسا 7000 روبل بیست سه 414 ولی جان خوش آمده 2500 سومونی نود دو 64 آبچه قلچه 100 یورو نتوگامی 4 زنی هم ویب تجه هم زنی 6045 یوشا بلیت چند بود؟ 6045 اوپل 69 برادر هر خیلی گپا نزنید تو نخه 2104 وعدت 10000 روبل پانزده 261 شهبازov دولت 150 دلار برات زبرت چیم پافتور میرسی نمیشه نشان میده این نشان میده 12404 اومش ارگه $100 یورو 20161 ماشاءالله تو خوب تو بساز الله گوشه چته 10000 روبل بیست و دو 831 از نام سراب فیتسال اکا 10000 روبل هفتاد دو 36 ایسومدین ام غالیبای نویسم تلگرام یا کانال بپرتم 2500 سومونی
در این افیتسان چشمات کشو ساعت 2 ساعت پیش گرفته بود 101.93 استفاده والدگرا 10,000 روبل 14.98 محمد رحیم تشینه التماس 2,500 سومی 21.016 شاروخ اوپل 56 19.507 رجب تیجی 150 دلار بازی منی شخصیت که ناو بازی مون یکم دو پلی گرفتی که سامنی بات سکار شد یعنی که رجب تیجی اتا درم ساز ما اینو میفهمونم که وای شخصیت بودون که اینو من کسی که بینه همین گرد میرم بلوگه من سیچکه میتونم گشته 70,000 پول میتونم این یک پادشگاه 11.75 بانیت خیر 10,000 روبل نوزده 729 انشاءالله برد میکنم انشاءالله برد کردید 10,000 روبل اگه اهل دین هم دوست دست چکن 578 دلشاد جان 150 دلار هفته 040 آینامی دودر هولستی هولستی هفته 040 اوپل ده ها
یازده 471 بهروز آشی چوهی 7000 روبل لایکو را میزنه 24 51 علی خلان چیز خلادان چیز که ده خودش خلادان علی خلادان بوده است همه اینو میسورو بیا کسکای چوت کی میگیری بارو سارا تاگه Сколько комментарии читайте, там ваши пишут ребята, подписчики. 23 872 اسمت الله ایسوره زمین چه؟ 2500 سومونی همین تگا لطتون هم فرونید کش رو نه کم در جمعونی تگش به حال گفته همه این ایستاد است هیچی نیست هست سال بدم زیاد همینجا اشتراک داره همه کسا لایکو را میزنم 188 برای نتیجی 150 دلار İlkimos kankalı, İlkimos. Like half a doshi. Yozda çorsu sinzde Alişer. Akay Zugo. Namek şuraya like half a doshi şavan nişon betiye. İlkimos like half a doshi metin akay bitiyor. Akay xeyli. Bia bilet até cada vez boşu Valerian Karazan. Valerian Karazan da peş 5 milyon şaka pe. Yozda çorsu sinzde. Nigah kın. Nigah kimi? Akay like half a doshi. Mercedes. GL-AMG. ماشینی که نوری بهتر برداشته دی همون ماشین بچه‌های عزیز برادرو دست کیلویی روز ششم چلو فینالی بازی میتونید بلیط بگیرید از کانال این دوشنبه زن سه تبلت دیرمونده نمیشه سه بلیط دوستان کسی باشه سه تبلیت داشته است سعدیله نشتاده است شش نیم
ولی گفتی گپا که اتنی بسیار ولی خونه حیات خونه خوجم خونه دوشنبه تایاتا 200 که با چی بود مشکل قیمت رنج بود BMW سیاه بود 11 کشتگی شما بیاید پریموش هم کشتگی تلفنش نشونده خودشون زنگ زنن 3 تا بلیت شد چیکوش هم نشونده من میدونم که عادتی وینه پالنی تلفنش نشون میتونم به تو سوپاجی بکن نمرش تو آها باید بارگاه گفتم بگذاریم 8 925 881 27 28 یک بلیتشون 1138 کرونه حال استیدی یک کمتر ای دیگه کس مالا چورده چنش؟ یک چورده سنزم 23 586 ولی جان خوش اومدید آشه 3 تا بلیت هم $100 723 دهقان بچه یک ماه اولی کرد 2500 سونو چورده 815 بنیت نیک جو که اکن صبح چکه دلینیت شبو که که سوی به حق قدرو بشی بیست و شش 752 اسماعیل چند بود؟ 26 752 شیرالت کروز زن نود یک 25 نام بلیت همراه $10,000 بیست و نه 979 شریکی $150 $75 32 88 89 با نام رجب $2,500 سومونی شیشونیم پر من میخواهم که با میخوام درست شد او شنگست که کوه کسرو شنگست که دو همه لایک که $7,000 کنه 15 8 44 توکل به الله مهربان هی دانم جانم تقوی $7,000 بود اکی
گونگلی خوب میشم چیز 20-56 انشاءالله برد میکنم دیلین یک خوب $150 $25,855 یوسف بگی دیگه اوپل 81 16,150 بدل صبح $10,000 بود $19,900 davlat باشه جان چا اوپل 35 علیکم سلام 25,282 از نام خورشید $150 $14,336 خورشید $150 $20,895 برای خرزا انشالله قرض رفت شوشی اوپل 83 Marco вообще кама. $14,870 بابا جون تقوی €100 $53,000 شبنم молодец 2500 сомони علیکم سلام خوش آمدید 15,390 برای خوشنامه آقا خوشنامه شما همینجا باشه بشه زاکی داگا پشبیست $150 اکو خیام ای اکو خیام همینجا نمیشه از سیلکه کمتر ما با کلش رو میگیرم یا که 10,473 نصیب خانه $7,000 بود
هجده افزش 14 عبدالملک. با گفت شما چیه؟ با گفت شما اوپل چو. هشتاد و شش سینو برای 89 های کلکم. اوپل 87. هفته 693 خورشید جان. خورشید جان خیاری طبیعی. برای 100 تا شاه بادرو را که میشه میکنم. بیو. با گفت یا تایلای که اونه. خونده سنده. او شما. خورشید جان. دو نفره که بردگی هم میدونن پتیکت سکنه. 1911 بخت از توکل. 10,000 روبل. هجده 180 بود است. رجب تیجی. 10,000 روبل. دوازده 910 عبدالبافا. 100 یورو. یازده 56 تاجیکستان و پیش. اوست شود. 2500 سومونی. Tesepeçi. نود چهار 78 سبحان الله و بحمده. اینجا برید 7,000 روبل. چلونو 75 علی جان. 152. هفته 16 با نام استومالیر. 10,000 روبل توی نشدک بروم. هفتاد 56 شهلا.
Apa şahlı Opel rakamı 78 nasip ettim. بیست نول سیپن ولی جان خوش آمدید. €100. نه بخش نیستم. چورده 162 شورت. Akay surov najum. Opel nava. Bardarov ham arozi boshim, برای بودی مثلا یک بود میکنم. وای بچه‌ها. 1999 بخت از توکل. €100 oşça. Hakim 600. 5000 نفریم. چند 5000. 45 92 انصوره. های دوستان. اینمی عینوی اولوغبک بود اوپل رقم 68. اولوغبک دیدی؟ 21 33 استاجون. استاجون. اوپل رقم 41. ماشین هایی نخود رو بندست. 14 33 حماده بوده. €10,000 روزه 45 بانون استومالیا. €7,000 Ya abi. Yozda nusu sirçor Muslim. Olha bem, olha bem. Cartão de chante. Bilete abi. Numero şan chante. Telefonu şu süper. Muslim. Like çanda, like. Like çanda arkadaşlar da şimdi yaşıyor falan ya. Yaşıyor falan ya. Hadi. Like hafazım şey. Şaş haşta çi. Şişesi pinci. Tano ama kolay kamone. Aynı bir kim bu? Mayla like nişanlayın işte Muslim. Ham praso Müslim. Muslim. Zangizla. Zangizla. Yok hiç nabina babgimşa. Nişan atsaka. İşimiz kuşması Zangizla. Ya priz ya seki. Agar hami sezandan Almanya. Что хотят? Ne. Kadam yapıyor hami çiğ amca saat alır şu metin. Like abone, like. Tamam. Like Şeroyna, like çanda.
یک تا بلیت اینه با یک دونه بلیت خونه خوجاند ازا او شرایط همه ای بردرازی دست ما سبو کرد اینا او شوا زن بیزا قچگاه کنی اسکندر بیو من نمیگیرم تقا سلام علیک خوب تقوی بخیر ولی را کبزاوا تقوی سلام علیکم جای من 20 درصد میمونم بشنو میمونم با سلام علیکم آدجو بشی کجا؟ آدجو بشی عشق میشتم چند بیله داشتی؟ صاحبی آپیل شدید مخلصه من چی گفتنه؟ مخلصه شما گفتنه که بروزه گفت نیست زنده سلامت باشید پیغام به آپیلا از عبدالله نورپول لیباک خطی میگیرید الو پول لیباک نکنه قبول نکنید چند بیله داشتید؟ یا بیلت بنام کیه؟ این بیلت میشه مسلم زنده و سلامت باشید بیو 25,000 دلار میتین تا پریسا نمیتی اوجا کوچ پریسا نمیتون نگو که الو شوفای گوش کنید به گفتی همه آپیلی وای بده است امانتی بده است 25,000 دلار یکی آپیل کدومش اتیم؟ ها؟ 25,000 دلار آپیل شلق بلق ها؟ کسی گفت زندخه مسئولیت بگم کدومش؟ ماشین آشی جان خوش شما زندان خونه از کجا شدید؟ بابا زنده سلامت باشید مخلصه چی میکنه؟ میتونستم گفتنی هستی روزه باشیم اما برای دست که تعبیره زنده سلامت باشید خداوند نگهبانتون من همین باز چند کس دیسود است؟ 5200 دیسود من اسکندر مکدون سمینچه با یک تا بیلیت قطعی منک بین چکشان بین چانسون کای پرتوفته بین سیوم آگوست به یک تا بیلیت از دوشنبه سیتی ها؟ 320 سومون اینا خریدم فقط دو میکنیم از یک سویسی یک بار بلیتش نشوتم از میبینم
باز میبینم سیاش 86 بانومی فرانگیز اکی یک سوال همین اوپل فرانگیز خودش هم میکرده باشه نه اوپل چیله ها داداش من هشته 087 لوگوریز اوپری 18 8906 کرامتالله اکی سوق تامی خاموشی موندی اوپری 14 پول دیر پرسیگی مزران 27 958 ولی جان ده 1000 روبل سه تا نو شادمان 999 روبل ده 1000 روبل بیست 335 خورشید تیجی ای بچه‌ها خوشی کپاسو BMW سیمیوکا وقت دو خورشید کو خورشید جان بیو چمدون بیو زنگ زنم های اون الو سلام علیکم همون تلفن خورشید جان اکا سراب تلفن دکن وای گپای فیدا نه برداری ده خورشید تیجی آماده به روزی که نبودید برادرای عزیز پادپیچکای محترم روزی ششم صبح فینال بازی ما بازه بدریم بلیت بگیریم سیجان سیجان بیو بانکر سی 30,000 گفتگه 300 برات سه بله دوش است وای خدا زنگ زدم نمیشم دیگه با
Kuştaki WhatsApp var. Çek sen şunu temizleyin böyle şunu. خدا این چیکار شروع نه اینا شینگاس صاحب مرسدس صاحب BMW کسی که یکم مثال تبریک کنند بازی نوبتی و 10 تا بلیت از صاحب همه ماشین از شما میرویم شما میرویم اخمتو ابو بکر فقط بود که فلان تلفن ما زنگ زد بود خودش توف تماش شو ساعت فیز این خفی شده صاحب 20000 باز یک منو این چکی یک تا یکیش 23 با دبله 2638 رجب تیجی 03 ها سوخت بین اکا سو با فیچه молодец опелси شما گفتم خیلی همین خونه در شغل اکا خونه بویا خطیش بدون دوامدن نگاه کنید شستو چنشیش عبدالکریم افرالله حافظ رو بود ادن بابا هم فهمی چیز نگو شست و شیش بیست و شیش کومیل اوشی چوا یک سادی و رگای دیگر هجده سی شیش به نام آیشگل 100 euro 100 euro BMW WhatsApp رو سلام علیکم هوای چشم از کجا میشی؟ از کجا میشی؟ ای تاجیکستان کجاش؟ چند بلیت داشتی؟ بازی تماشا نداشتی؟ صاحب چی شکل میدونید هم؟ صاحب اوپل خجبک خوشی جان تو شما واتساپ زنگ زده میتونی؟ نه واتساپ های ما باز جواب دید 91 35 با حرفی نشون دادیم فقط هم دیگه حال چی گپ که Yokuş artık bize ama ne yapacağız? Şey BMW ha? Semyorka iksaf ne? Seri abi. Burada uçan. Bu var buna iksaf abi. Yok mu? Nasıl? Var videomuz var.
بیساب سه سیپن یوسف 150 دلار همین اکاش زیر یکی دو دلار 460 نیکولای او شیجون چای 150 دلار بیست 086 رجب تیوی بوینش 100 یورو Habiden 066 nasip. Hafaz ruble. Yozda 376 bude. Ina Bruma 2500 سومی خوشجان BMW آنها بود سه موشیشی چند BMW Broma بیسیک 301 اینوم اولوبک علیموف اولوبک علیموف من Uzbek ben tutuyorum çipriza. Kanı şansıma. Ha? Ne famidu? Ne hazır mı? Bak do hama duru Hüseyin. Ya sadı 50 dolar. Ha? Yozda toyir. Yozda 70 nolu. Ha fazla. Şasta haş nolçok dehe Yusuf. Çanta akar. Şu yapsa. Akar suro bir şey. Vay çanda. Şişe hafsa. Ha? Şişe hafsa. Hafsa çanda. Hafsa hafta şiş. Farklı çiğ akar pili. Ne yaptı? Abdülay Opel Bispan. Mızda hafsa diye. Bahromi fırka. Abdülay Nur priz ne bu? Abdülay Nur. Bahromi kadar hazır uzattı. Abda ya hafsa şahsiyak. Banyati konu. Hayır banyat içi bu. Banyat khona. Banyat khona. Opel, rakam içi dışarı. O şava. شصت و شیش 91 چیز در نصیب باشد شکر الله 5 منت چیز در نصیبش بروما 150 دلار Gülşehcan Banko çiğ.
Geldi. Beşek. Öyle tutun tabii. Senizde sesi bu sişar. Bana peş. Mehmet'i. Ana ha? Asıl $50. O şu canım şu an. من اوپل بریدم نصیب کند اوپل علیکم سلام امام علی قربانوف شاگردی بابنیک Fonunuzda 893 Abdurrauf. کم در آه با گفتی چه؟ $100. باتی Rahimbekov Amir Hamza. Aka baxdo aydını bezirmedi de o peşas ya. Ami. Ben ağzına mi yapıyor? Stavka bunu. Çorbayı düzülür da Mustafa. Şey. Hafazo. Çorbayı pansadı navdı çor BMW. BMW bir raft. Ulan خیال. نه دابولو $650. این نمیتونه. بیستوشش 246 رزق فرزندان. من گارانتی میتونم یک هفته میشیم میگردیم. هفتادی کده اومد نه اومدی را آوردمش $100. شلیشش 98 رزق فرزندانم. چیه؟ دوام بخدو بانده باریس بوده او پیرخش تو دیده سو خیلی جا هفتاد و 62 اسماعیل 96 خبره خیلی گفت که $100 نه €100 نه 10,000 بود
نزده نالیک برده تیجی نه یا برده 7000 روبل شانزده 342 حامد خاجمرو 16 342 telefonش kör Opel kilise بخدا روز شنبه اکا فینال ابلت بگیره 37 صفحه بخیصه این دوشنبه ای نفرت باشید شود دخون اگر نه اوپل 12 چه تایم داریم یک تا یا بیوی اوپل اوپل و نک 4487 اسبی سفید به براد بیکی دیگه 100 یورو Так, 21 223 айноми барада тиҷи حال خونی دوشنبه های لایکور همه بزنه اوی نکن یک خرسه اوشی چند 150 دلار ای اکا ایخیدو خلا بردم با خدو قسم خرید کردن دینش خراب کنم گفتم به قپش قپی دام تو بالیران کبیون شا اوش بچی با گفتم جای هاتش مو بوده 85 و 20 банят не 7000 روبل چلیک و 76 به نام رجب نوسه باش منافع خیلی کنویت کامونی 150 دلار همین لایک 7000 شا یک پیزونه او بخدو خسام میشه 24 918 خورنجانی بوبوش 150 دلار لایک هزونه شده 25005 Насим. 10,000 روبل.
Düşüyor mu? Alona. Bu da bu annem üstüne boşa. 26842 İsmail. Bak da garanti için biraz makbul ta. Daha doğru pansat sunulu. Şahsiye ki 24 padarka ve padarcon. O şava padarda o peliha. Devam doymu rohat. BMW زنگ بزنید. بیا ته 23 سیاک شمیل. خوشحالی رقم هفتو. BMW سمیرکا. سلام علیکم تقوی سازی خوبی؟ او بکشیده. سازی خوبی تقوی. همین پریزی خودت برامد مزه سروب گریخ. چی گفتنی تماشا داری بازی را یکی نه؟ شیر نر یا اوپل بردگی میشوا بیا برات سومد متم نکی پریسا نگی چیزی ما خواهی گاب نیست BMW را بردگی BMW سیمیورکا را اولی حدها نشا چند بله داشتی؟ молодец. Билет раками билети чанд буд? Аз куҷо мешавад? از کجا میشای؟ سلامت باشی. باش در کجایی؟ زنده باشی. BMW سیمیورکا را بریدگی مزه سروب کم تگریخ برای BMW تو بردازی بایدن که خودگه زنده باشی برای زنگ بدنم کدوی به تلفن کرد بگم پاسپورت پارتو چی پارتو در اون باور نکرد تو کانال سروب خودش تلفن نکرد دیگهش باور نکرد Vay زنگ زدن سیاس بود. دوازده 713 اکملالی 150 دلار چورده‌یو 038 توکل چیزی نصیب کنم شیرینا اوپل رقمی 45 16 528 وقتیو اوشچا 7000 بود
1309 Baxt TV. Ki Baxt TV? بگی نام کانال تا اوپل تو جیبمون اوپل چی؟ رقمی چی داریم؟ چی؟ اکو مونده نباشه روزی باشی ولی اکده بیشه مونده بیادی ماشا پیدا ببینید تلاش 88 و 13 برای مشکلی زندگی دو از او 500 سومی بیست و هشت و 36 و نام استودیه مبل محمد یوسف 10,000 روبل بیست و چهار و 827 اسمت الله حصوری چطوری؟ حصوری 150 دلار چه بیدار بلی 24 و 3 تا 9 خورشید جان به پیش سروش در تلیفون که در پشتی دهن در خونه است سروش نپردایی بلایفون زنگ زنی یا نه؟ زنگ زنه زنگ زن نکسی برید اگه ها زنگ زن بخیرش 15 ابدا دوتا Akadano iltimos kanta komşu yakne. Bak. Kira? Ya. Ne kadar yakın telefon şuna bir telefon çalıyor. Kira söylüyor. در نام خوشم جونت اندیشنبه ای بچه ای چند تبله دوش؟ خیلی بله دوشتن ای با قسم بدم چند تبله دوشتن نشان میتونم اینا وقت نمر بتون نمر تلفن تو هاي تا 5 به تو وای باردو السلام علیکم حاجی جان سازی خوبی سلامتی اکات خوبه شگر اکادان ها التیماس اکادان همین پریزی خودت برامد کم تا مزه سوراب گریخت اکاد در همین بازی حاضر خودت بودی در همین رستوران اکادان اکجا مرسی کی مرسی گابزن اکجا یا بار دیگه خوب به تو چند بله داشتی اکانامتون چیه؟
یه بار دیگه سلامت باش اکا جان چند بلیت داشتی؟ اکا چند دونه داشتی؟ بسیار داشتی ها؟ سلامت باش اکا جان برای باورید حتما بود رو لایک همون اکا این است سورو با او شپیدن آوردنش سلام علیکم بابا حیران نشید که از این کانال ما بلیت نداشتم چی بسازم این ما خود مزرعه‌گیری خوما زنده سلامت باشید مخلصان چی گفتنه؟ مخلصان چی گفتنه؟ کجا بودین تو نمیشه معرفی کردی؟ زنده و سلامت باشی خداوند نگهبانتون سوی بی کردشی حیات 5 بود رو لایک همون تقاجان همینجا بگو 5000 بودم من بگو همش تقاجان بگو اکل لایک همونم با خاطر ریش خدود بگو لایک همونم چوبه لایکم و مازش نه تقای از خان که بگو لایک همونم تمام سلامت باش تقای جان خب سلامت باشی ای همین لایک سورو چی آدم میگه لایک همونم تمام رقمی چند بفیده؟ بمونه چی موز رقمی چند بود؟ بلیتش پیچونه موندیم نه فروشه تجربه دارم چی لول بود خلاص اینا بلیتشون صد و پلیون دیگه بیست 008 و نام فردوس تیوه 2500 تومان بیست سه 653 خورشیدجان با پیش اوپل رقم 23 باید هم از اون شیده کنه 24 139 اکای سورا با پیش 10,000 100 یورو 100 یورو Kahve gire bitti. Peşe firma. 17 14 16 خانه برد اما که به خونه شرینا خونه ایتو ماشین ای سورو چی ماشین نمیگم اکا خیلی بی همینجا پاکیگو زنده باشی برد گفت درو های زنگ زن زنگ زنم چیه؟ بلیت 17 14 16 خونه برد شو کردم
BMW telefon kaçacağız. Renga. Ayıp. تیمو زنگ نزنی تو نقا تلفن کنی نه تو میسود هست Dutta bile. دو تا بلیت داشته کسی باشد دو دونه بلیت داشته صاحب تویوتا 200 دوم هدیم تو جواب داده میشه من با خدا کن زنگ زن تو نشون تپون باشه نشون ته چک بک بلیتاش نشون ته امر امو شده دیگه شنبه Yakın saatleri çek yakmaş. روزی ششم سلو فینال بردارو کادو نفر کشمکدارو Da 58 Omid Rusya. 859 کانال خورشیدی نیستش با خط زدی 7416 خونه برات نمروش شجان 7000 بود ولی صد تا کنم دیگه انا بودم جدا 25996 خورشیدی این شخصیت فیلمشتون با خطا نفهمیدون این حرف آدم ها براستا 7-8 بلوگرها بودن کسی که اینو بسیار بلوگره ما فلان چی طور کنیم 2500 همین لیش نکردم اینو کناینا بلد دو بلیت هزار پنجای هفت شست یک سمندر قده 100 یورو 21570 رجب 03 молодец 10000 بود 23-347 İsmatullah Hisole. این عکا برو ما دیدی تو میسته گوتی هست 7000 بود دوازده نوزد 50 انتظار انا انتظار وای کمتا کمتا BMW Troika BMW Troika برادر عزیز Ay kanali parada tirci
2758. اوشو چامو اوپل گفتگی اومدیدی اوپل ها دوازده 14 محمد سالی 2500 سومون نولر بردوش اوای ناو نه اوپل 86 چی داد یا تمام گذاشت کنم چه؟ دوستان میگن ناو برداشت تا 200 برداشت 200 برداشت تا 200 تقوی کندن سورو و پیسال و واتساپش زنگ زدید 46 59 خورشید تیجی 12 تلفن چی داره؟ هیچ دیگه نیستن که بلد گفتگی وای بوزی و مرسدس ببین BMW ببین دیدی اوپل این دو خطوط که اوپل 27 ها گرفتن یکتا رزرو داشت واسه حساب دو گذاشت 26 512 بخت از تبکه نه نصیب کنم 100 یورو شانزده 75 مومین 99 رزرو داشت شما 7000 روبل سیسه 18 از نوم رجب وقت گفت زنی کسر خیلی کم اوش شوا 2500 سومون دوباره سلام علیکم شخص زنگ بزننده التماس 200 با زنگ نزن تو این بیدو شخص تو است هلو تو سلام علیکم که شما از کجا میشید؟ تاجیکستان کجاش؟ مسکووسکی چند تا بلیت داشتی در این بازه؟ 2 تا سویل چی شدید میدونید؟ نمیدونم من ناموز خوندم 8 نفر زنگ زد همین بازی ادایش به 50,000 سورپریز بودیم همه بلیت شما زد پاک خدا خواهد بازی نو سرده من همه کل بلیت میتیم نه بگو میشوم یا سمتیم ولی شما خواهی نیمش سم نیمش بلیت چه خیلی که باشه و پول شما یا یک تا خشبک دیم نه صحبت کنم آره
بیا بهتر چیزا چی دیگه اونجا صاحب تایوتا 200 شدید خوب بدید ما شما پیدا کنید نتونستید نماز خون زده نماز خون خداوند قبول کنه دل شب صاحب تایوتا 200 کشیدید ماشین دوشنبه و هفته محکم زنده و سلامت باشید مخلصات چی گفتنه؟ زنده باشید ببین خوش شود مسکوست که خداوند نگهبان کنه نه 200 من چه جیغ سودیم اینا گروه خودش هست خیلی مثلا این باور کرد اما بیلی کرده تلگرام کانال چند هزار تا داره هم یوتیوب با مورد که چک هوا کنه یک تا بلیت گرفته یک تا چه هزار روزا این چیزا 26 آگوست زنده و سلامت باشید من باوری دارم بازی دیگری کنارشم بلیت میگیرم خب 6 دست گوش نیست 28 نوسته از نام رجب تیجی برای زنک با این پری ساعت بزرگ میروم 7000 روبل 27 456 یوسف وای بچه خونن اوپل 50 $15,356 Abdüsalim İslam Abdüsalim İslam Opel 24 1936 به نام استومالیار همین پیرش علم همه اپار همه اکا استومالیار یک تا کملتی 10,000 زد یک تا 7,000 زد اینه شبیه نتون خیلی ریموتشی بگه اوپل اوپل 93 55 جمال و یافتک جمال و یافتک دو 1500 سومونی 26 880 یوسف جمال برایت میونه جمال اوپل 50 بچه همین تو یوسف بلگی ایشه 200 اوپل 27 289 یوسف قانون الله هزار تا بلیت یک تا لکسوس داده گرفته 2 میلیون 150 دلار سه اوپل بکنه
بیست پنج شست از نام رجب نولیک رجب فتلی فون کنیم بگه ایجاش بخیزه گوش کنه رجب بوده تمالی را که خودت بزن اودم کی برگه سه تا بزنم چی پولی زای بیا اکاس پولی نکنه اگر گوش کنه اگر زنده باشه اکای سورو رنج سپورت او شوا 70,000 دویم شوشه یا اصلا 40,000 زبونه یا اصلا 40,000 زنگ زنم Коллаборация. یک تا کسی نباشه یه تبیله داشته است سلام علیکم تو باید چی نشون سویت کنچی کنی؟ هوای سویتو را گیرم که قاق شید بچه خوب؟ چیه؟ اکنون من دیدم اما سوز شما چه؟ کجا بشید؟ زنده و سلامت باشید در لینسکی رایون بدین چند تا بلیت داشتید؟ یک تا بازی تماشا داشتید شما؟ نمی‌دونم همین ماندارو خوب چی زدید میتونید؟ اسبی بوزه اسبی بوزه سورپریز اسبی بوزه یک تا خوش کردن که تمام مخلصان چی میتنه؟ موشین دا کره ها با بلیتون بانون کی بود؟ با هوا خدا خواهد بنزین پلی یک سالتون میتد خداوند نگهبانتون 70,000 میتد بیست هشت چیچون بانوی رجب تیبه کپا سوکیان عجب فا دو کافک گیا بلاکا او پیسی شوی دو طرف لی همون لایک 7,000 نشده اولی 55 دیگه لی بچه هم کسی لایک کنم 27 چالسه چیلسه یوسف رقم چند بود؟ 27 433 27 433 کمی گابرون ایتی در 100 یورو برا
20 سورو اکر سورو کپای ختم سوخ 100 یورو هفتاد 56 فرقه اکر فرقه در خواب بخیر 10,000 روبل شورده 275 جمشید 150 دلار نوزده 349 شامل شامل جو اوپل 39 شونده 450 ندینوف رمضان 10,000 روبل خود اکر به یقم چورده 928 بودلی صبح 14 928 14 928 Bandili so o shijono chava 10,000 rubla ne o Opel After'dı. شونزده 838 شیف جنگل Ata şuma freestyle kine ki şef jangal başı me garda. Opel şahsi. Hem şöyle bana ana giriş oldu. بیستدو 747 تویبا ولی جان Çiğ ben biletler. Akı valijon ba Opel bu garda mitones. Opel panjonu. Akı amca zor bunda görüp bir de laga amca Opel bu. شصتدو 70 محمد جان دوباره کاخه Çanda biletler. 62 77 Camry ne ister Opel aga. Hani Camry bugün bir vermez ana bu. بیستدو 936 اسمت الله سوری Opel Silcho. بیست 70 رجب و تیجی و پیش 10,000 روبل. شانزده 93 انشاءالله
چی؟ 2500 سومونی. $1,772 انشالله از تقدیر. انا که بهترین اسکریتور را بکشید 7000 بود. چای عادل جان گم نیست. $582 به نام خورشید تیجی. روشه جان اوپل افتوگاه. عبدالحمید 1979 بوده است. و علیکم سلام همه کسا سلامت باشون اکی خیرالله. بیستهفت جزد سیاک یوسف. اکا همه پیش بینا. اوپل افتوگاه. اکی 6-1 صبحش نه صبحدین نامی من. دکینتال صبحدین. 2561 ولی جان خوش آمدید. همین ولی جان خوش بید نخیرد. یک خیلی؟ اینا ولی جان دیم اوپل هست. اوپل 16. اکی که هیچ گمنه 100 فیز. 15875 اسمرا بالگرا. ابو خشرو کوید. ابو خشرو توپ تدرس. $150. گمنه صبحدین بشونشان. گمنه سه نگفتیم. سلام علیکم سلام انگلیا. که صبحاندین برنده پریز من کردم. که صبحدین خونه. نه خونه دوشنبه حالی هست. یکی بهتر نخورا. 104 اینو. 7000 بود. چه تمی فول بینه؟ اویانده درخشون اترا. همین چیه؟ 16109 به نام خدیجه بانو. 100 یورو. یک خیلی موموت خوبی آفید. نگم چی؟ 13839 کریم جان. اینا دوباره ما دوستمون. برادر عزیز لایک 8000 میریم. پنجاه بسم الله توکل. اوپل 50. میخوانی سفیده؟ 1166 اسماعیل. 10,000 بود. اکای عادل جان کدام بازه؟
65-92 ریسک تقوی جان 236 تقوی اوپل 67 12 101 نور قوا قبیلتم نور گفته است یا های نور اوپل 38 سر اوپل دمش بده این بچه ایرانی داره 15.53 اویبک 150 دلار هابده 718 بلیدیم اوپل 37 همه اوپل رنگ قرود برمده است سینزده 080 تامینه 150 دلار یکصد سه ده نیت خونه جای خود داره دوری اوپل 28 ایلوا گیرسه نمیشه دکه کی 102 66 مادری غریب سلامت باشی 7000 رو بدم نهصد ده آخران شانس هم در بولوش اوپل همون هم چخیل 73 چوکشتیگه نمورا دو وای فای بون نمورا اینو کشیدگی پنجاه هشتاد سه چیزی باشد تقدیم 100 یورو سینوسی صدا و فیتسال کپات سود 2500 سومون دوازده 512 فخریدین جان 100 یورو گم نیست که محمود گفتم 7050 26 798 اسمت دوونیم از دوستمون چهارده 506 در نصیب چیزی باشد
10,000 روبل. یوسف دو خونگه پینخا ساید دوشنبه در بوری برابانه اینا کمری بروما کمری شش سه تا اوپل سه کامل 4 تا برو ما کمری شش ببینید پاچه کن چی گرفتنی مخلص با؟ نفهمیدم. میکروفون. زنده سلامت و نزدیکی باشی بیای با خوب میشه. و آدم تماشا کرده است. برادر عزیز اینمی لکس دون چک شمی خلاص خیلی ولی جا خوش اومدید 100 یورو اوشی جون شوا اوشی شوا لایکور ابزانه 353 برای تیجی مظفر تیار شو مظفر خوا اوشی شوا 100 یورو اونجا مامه ترسوندن Acıyor. Fakat duble gibişi gibi bir şey yok. O yüzden geldi. 45-64 az nominaca 03. O şicanı çava şey baça. O şicanı çava. Hafaz olur bu. Bistupan düzü çelpen. Hoca Tici Mustafa. این آخه گفتم خونه بویا 100 یورو وجود خونه دیگر خورید ده 351 امین یا رب العالمین 10,000 روبل
15868 دلشد اورازوف. انا گفتم کمی برویا اوپل 82 چلاف به نام کتج. به نام کتج. دیلین یک کتاب بود $150. آزادبek قده چی من یک شعر قده میبرد من میخوانم میگم آزادبek قده یا همین بچه ما قده اقشار خدا کنی صبح لکسوسی که حرکت که پشت گذشته است همه میدونه 3 ماه باز حرکت گذشته همون لکسوس آورده با الله قسم داد چی در کنو خیر 4735 به نیتی خیر بچه ریسکوات کرد $150. خالی دوست همسون شد همینجا اشتباه کنم 19538 رجب تیجی روز بانو بچه ها شما کردیم رجب تیجی بود اوپل 48 اوپل 48 خواهم گوشم بیلیت از نبرو یک بیلیون این من پیش خواه که بروز کشم 5235 بنیت نیک $150. چورده 765 کسی زد او شیطنه شود او چیزی ماشین چند بوده او شواشه کسی میزده او شوا او شوا میگه ریسکه ریسک این دیگه که گفتم تو $10,000 استوب نجم تلفن هم نمیده که نفتم ها سر بکشم صده 15595 ارومبک قدم بود سون احمد $10,000 96 شومی بعدا برویا $10,000 بود شش ماشین من بلیت دادم شش آدم 340 برای نتیجی من بوزی که پاک سر میکنم کسی خواهد ماشین $10,000 بود همین چی دیا انشالله اپای شبنم میگیرم اپای سیویس چطور موجه 108 76 مصطفی نیاز دیوار دیوفته میگه اکاش رو بزمان 2500 سومونی این دوشنبه کانالش خدا خواهد من شیشون چیزی فینالش بودی در رستوران تایوتا 300 اگر تو پگرا بلیت 26 145 بوبو $10,000 بود این مازورا لانکوز اسکسا دست جیکسوی نه یعنی گفتی شینگس کنم شینگس چند گفتی 3100 شینگس 29 247 یوسف اوزاد قده بین این هم یوسف این هم $10,000 دیگه خاکی شاید برو مثلا چقدر
کمیزد اوپزد چیزا هفته 990 سوراب افیسال شیر یوتیوب اکا کفت سوخ 10,000 روبل توکن 18669 رجب ترجه بودخ اوشا $150 4970 ولی جون $10,000 روبل خب 2342 ولی جون زنده سلامت باش انا ما همین خیال میکنم ولی جون تاخر سه چون موشیقت میداده اوپلی 12 اوپلی 2 خود خانم ولی جون چه گفتم الان چیزی دلانگیزی چه میکنم 13965 گردوهای مادرجان گردوهای اینا با دوی مادرجان اوپل 77 81 سینو سنجیچ $150 1333 اسماعیل ای بچه هم خود در کمنتاری بنویسونیم خونه در همین درون هسته یا که نیست؟ 10,000 روبل سینزده 913 بهروز جون $7,000 روبل 1490 امید از الله گفت کمی سوخت اوپل پان یک بروما نه این زمین ما همین کشو یا اندازم گشته شما رئیس خش اون میروه 70 دالیون اوپن هشتاد 1932 risk فرزندانم 7,000 روبل شصت دو سی چهار عزیز
Normal ya. 7000 ruble. Çok güzel ya. O 100%. Siyak 98 Yosinchon. ده هزار روبل. یک 104 بنیاد صوف. خونه نیست اوپل 89. زیگزاگ موشین سپرد اگر چک نداره هیچ میگه موشین لکسوس فهموندن هیچ نم امو ویدیو پیشنهاد نمیدم 21 232 در نصیب چیزی باشد اکا بروما اوپل 62 24 704 اسمت الله حسونی 150 دلار düşünün. بیستشش 830 وحدت اوپل 24 Boşa. نزده 160 وقت است توکل اوش جونو چاده خونگه نوستاد 50 دلار یک 170 اکمان جون Kantar kaporado. Amin. 10,000 روبل Boşa. این اکو نومرو توساس براتون 22 180 عبیدالله 2500 تومانی یک 126 08 مرات سوزن شریعلا سوزن زنده باشه 2500 تومانی سیویدو 77 با نام رجب 03 اوپل 55 کجا خیلی روش نه نه 25 676 ولی جا عزیزم انا کسی اوپل دوری اوی 150 دلار دیگه بنزین پولش
66 65 در نصیب چیزی باشد. دو هزار و پانصد 25 دیگه دورنش خونه ایدم 22 529 ترکیه زنگ شما انتظار خونه 22 خونه هم میگی؟ چی بود که پانصد؟ سمت دین؟ این هم بروما اوپل 11 اینجا بیا خیلی 21 اکسید 51 فرخ چی؟ فرخ رجب گفت 03 خوش جوکی تاوی شوریت بیارم 10,000 روبل شنبه خود دیگه چورده چورده داشته بونیت اینه که شاید من ترکشی بگم سوی اوپل شدی 75 اکا 7 تا حال با یک ست چم میبرم اکا شاید گویت نگی نباشم 1593 توکل با خدا اوش شود که میبورم باشم چیزی که این اکادیمی ببینیم از ارسامون ببینیم از ارسامون او کامل اینجا 13 اکسید 21 نصیب تقدیر خوش شود ببینیم از ارسامون Sveta Bukšej. Hamatunda, opet vam govorim. بیشتره اوش مورد میگم اکدی 21 216 اینوم رجب بود ردوخه هفت روبل 25 660 رجب بود دو خونگان است اوپل 19 خونه را بگیرم همیشه اینجا رو سایره بود 11 544 حسین جان چند بده؟ دو تا دورا نه 100 یورو من ویدیو دارم میتونم دایت کنیم خونه را گرفتم 22 037 نیرجنه پسره 7000 روبل ای بعدی شورده 161 اسکندر اوش شوا اوشی نوار شوا این اسکندر 10,000 روبل
14 شیشتا دعا دعای مادر جان ماشاءالله آلدی اوپل سنزده نول نول سفر به سوی تاجیکستان همین سفرکی باش ما در بلوش پول میمونم بلیت کم میخرم برای 2500 تومان 100,000 دارم میخریش بله چی میگم گا پورا؟ 100,000 نه یه 35,000 نه تا بود ما خریدم 1277 تونستا برای جیانچه چیه؟ اوپل کاغر بوش نه اوپل بیستونا اوپل بوزه لکورا بوزه خیلی بانکش خونه خونه باشه 2154 رجب تیجی رجب میونچه رفام برات 100 یورو بازم یک تون کلام براتو بیست دو دوست سی ولی جانی عزیز بستیم ولی جانی عزیز بیست اکرش کدوم بیست ما اکر پریزی کلون های من میگم چیه اکر چیه بگم شده شروع نه روزی شخصیم چطور فینالی بازی مای لامکوز ایسیسا لکسوس جی ایکس بادرو BMW ایکس 6 و 3 ماشین دیگه و حضوریای داریم یک عدد آودی برما بیا بازی را به دوام بده هجده سیزی بیشتر با نام رجب بود خانه برما بلد چند بود؟ با نام رجب بود اکه اول دو رجب فتیفون کنه بیا رجب فتیفون کنه بیا رجب فتیفون کنه اکه عادل جان بازی گذاشت که بیم شما بلد رو کنم اکه او بیشتر کنه نه اکه خونه نه یا پریز دیگه دست های دیگه اخیام های خونه های با خونه دوشنبه رجب 210,000 تو سه تا دانم هم رو ما سه تا این به هفتان این ماشین بکن بازی رفته استای اینا 210,000 اتیار کن سه چون ماشین رو من گفت براس بار دو کار بزنم ماشین کی بالا رنگم خراب یک تبلی یک بلیت کسی که نباشه یک بلیت داشته است یک تبلی چند اینا بره بلیت 18 324 شور
السلام علیکم توخایی بازی تماشا داشت تنتون یکی پوشید ای آدم خوب گوش کنید هم نوشید دیگر لاشی تماشا دارم بازی تماشا داشتی؟ خوب گوش رو یک گوش کنم نوشید چی کار کنم؟ یکم مرایه کنم باز تنش کشم تو سلام علیکم کجا شما؟ سلامت کجا شما؟ ای واسه زودی واسه سنجاز کجا باید خود؟ شهر زیازان خودی واسه این کدوم کجا؟ کلوب ای کلوب ای کلوب بگویید او هم واسه حسین آقای چی کده شما هسته؟ ای نیمون ما ریمو پاپیر غنیمت کنیم این بعد از همین رو اعتبارا تکسیس میشه آودیه پاکه بچه ها بودن سویبی موشی شدید برامه هیم چی موزا موشینه هایکنی میتونی برامه هیم ما همجا 20 سال زیاد شوفیوریم زندگی $30,000 دیام $40,000 همین آودی به چرخشتاش آودی همین تیام آودی نخدم برو واردم سوم تیام یا چیز؟ آودی هم آودی چکلیه یک تا آودی جوب جاماشین قدیم قربون قربون اونجا یا بود کل بازی تا بود کل خود سودای خانم نکنید آخه یا چی؟ بسیار بگیم ما $40,000 $40,000 نخ کوز میپرتو این باید همه سالی خیلی چنده هم برابر سالی خیلی بازی تا بود باید چی میکنیم؟ سودای خانم نکنید همین توجیسو میگم هرکم بگم برای تو مامی جایی مورد نفتی باشه 40,000 سه تو خیلی آب دیوید کرد رقیم معقول شد من میدونید که یکون خان نمینم حقیقت میگم که مثلا زیوم نکنی و فایده تقوی پلا بگی پل خوبه ماشین ویران میشه هر تو نفتی باشه باید مسئله میکنیم تقوی آگیم دستا برامد اگر صاحب آب بشیدی صاحب خونه پیخاف شامله اولا چند تا بلیت داشتی خودتون کنید؟ یک دونه بلیت زنشته بیایید شما مخلصان عزیز منک اسکندر که از این نیست است نمینم کجا نمایندی گروپی خورمچه اینک تقای من شخصیت نگاه کنید یک تا بلیت میشه دوات سر چی شامل تا آب شام خراب میگم خراب یک تا بلیت کته منک
چقدر بیزنس کردی؟ بسیار سلامت باشه. کارتا با نمره رسیه، کارتا با نمره دیرشو. سوارم نشید، نمره کارتا کته. روی کردم. یا کل بیزنس تو سلامت کارتا. چند دیگه ما؟ با نمره کارتا شده. Честно, я серьезно. Занда саламат дошто. Так что? Мы еще пробуем там сами комментарии читать, бывают такие, где вы видите, Некоторые негатив любят. У них билет нету, да? Респект вам. Якісне косуру. Полный смс кош нишота. Як умат савол жавоб. По номер телефон нашир гуфта ки бо карта Озоз якісне. شیرا الله خوش کنم. روزه با یک ماشینی پیداش کنم و شیر دلو یک تا خوب کردم. آنها انومی ما کانال میکشد. هر یک کانالو میدارد. نینویسد که کسی که من پرپیسات کند موشی میتونم گفته. باور نکنم کانال من یک تاش خدا مشکل یک تاش 67 تا پرپیش شده. من این کار روچی نمیکنم. دوباره روزه گوشمه ماست دالاست همه زنگ میزنم. نوید میکنم. تلفنی جمع چون سپیس کنی بلده چوده سودا. یا خیرش بگرایان میکنم. یکم کشو گوش نکنی. فهمیدی؟ تلفنای من 2888 91 35 55 51 66 68 همین تلفن‌ها به لوبای جواب میتون تمام. دیگه کسی که لیش تلفن زنگ زند از شما سماتون کنن من جوابگر نیستم. Hayda vakti Hayda şaptı. Ama şapki vururum. Çanta etkiye prizonda. Opel Beyson. Opel selam. این از دیدی اکه شروع 25 هلال هلال جان اکه اخیری دیگ دم موندی است 50 دلار شرای روز شنبه شخصی مسلو فینال بودیار مثبت کنیم پگا بلیت بگیریم فوز بلیت بگیریم ای کانال این دوشنبه 1369 عمر Opel Çimçok. Hacbek mekan. Bu Rajav soyad khone moshi mekan. 12-14 yuzda tuhfa ba padaram. Ya moshini Kendini samagi bu. Opel Çildo. Tamam mı sen? Bakalım şaka. Havaya taamül bugün. Çile düme gerek. Ami kha bir gidegan. Bir gidegan. این نورمال. Abi yok aynı şaka. Bir gidegan. Şaka. Ne bilet ne? شما اولیومه 11-6-51 امین چیز بدرکا خرید اینا دیدی گفتم کو 10,000 روپیه خوبی دیگه پنج تا دیگه اکه کی نماش سایجام همیش اینامی اولغبی 13-6-48 همه گامات یون گلسون همه گامات دیدی اوپل نی اصلا 50 دلار فدیه و صبحی جان سلام علیکم سازن کار خوب صد فیزکی کی جان 003 16-25 به نام استومالیر این هم چی بلیت داشته
$150. Neler ya bu işin yanında? هشت و شش هفتاد و نه دخترچم ایدورا شروع نار همه کسا روزی باشین و خیلی بودی هست 10,000 بود لامپوزری 300 لکسوی 469 3895 سفر اس آ البيس البيس والبيت نحن فتحوين اوبل بروما اوبل شاست شو اخر عليه كاش بیا سیسه نوشی پنجاه چور ولی چون زنده باشه خوش آمدید چی میتونم خودش کشود همونجایست بردم بالا اوپل 58 اوپل 58 برادرای عزیز همه خدا برای بواری رحمت روز ششم Ya Aytan ikhir ya tabilet sen bana prizmono. O ya bu prizmono. همه کسا در کنار ما صد فیض اکین آن هاف خدا باشم که صد فیض 170 برادر عزیز همین کانال و کسی که подписаться نکرد подписаться میکنیم لایک نزدیک لایک میزنیم یا поддержкатон подписаться 170 شویم تلفون پیش کامره نبندتونه براتو جان پیش کامره کشویتون خطیبه بله تاگی پو بنا پرتویتون باید توپ گردن نگردن نه اینجا بنا پرتوده اینجا نگاه کن افیر اخواه خب من نشان ببینم نه باید یک تین یوسف بود تمام اینه نه یا ساعت چی میکنیم تمام جمعه بینید چی چیزش میومد акай ки меҳрона гуломова призоя чӣ мекунем бурдкаргио иншолло журат кинедон пагоҳ мебурорем Ayko, ay. Лайка шингадас кне. лайка шингас кне зинда бошам برادرای عزیز کانال این دوشنبه می‌داریم همه کسا پادپیسаться میکنیم میبردم این دوشنبه این تو کاله نشون میدم همین کانال سورو برادرای عزیز پیش کامera را خالی کنید iltimos چند 2000 یا چرا نه همه کسا می‌خوازی می‌داریم کانال این دوشنبه پادپیسаться میکنیم ҳамин сӯроб официал бам дар омода ози подписаться кунед 174 шера ало неки имрӯз канали мана ганда падешка каране амбура 5000 та подписчик омад ва я сар додиги будам ко офизоя бародаро
Amina Tojiki khud mo mebra. Chi dar korlish nemiga poi baltuch ki nilvesh. Vaqta maymu da interneto برای توجیکاتون ازدواج هم میکنه عیب نیست. کی بری توجیکی خدار برید این مینامه 5 سال میشه اگر هم بازی شما من بازی دارم اما گرمانه تو حوزی را برای توجیکی خدار جانی ما برای است پدانالت دیگری ریشش توی نمیکنه گوی سورو میخره گوی نهی بچه را میخره گوی دیگر را میخره توجیکی خدار در اینترنت فرسته سر برای پاسمو چلی این مردیه این یک حیوانیه ما چی تا اعلام میکنم این بازی در بین 2 سال 6000 اهالی تاجیکستان 6000 اهالی تاجیکستان خونه و در تیج ماشین وزیر زمان این چیزی خوب نیست این یک چیزی مردکیه این ارای دین اسلامی هم توی عدستی مردکیه بعد بدرک نشتیم فکر نکنه تاجیکی خودتون در خیل کرده وقتا قسم این همه 60000 بلیت خریدم نبریدم صدق بالای جانی راهو سفیدم برای که داره او رو میگرده این سگ و پیشک میکپا 5000 متر خلاص میخرید زنده باشه این دنا پرتوی این دنا پرتوی نکنه خیلی کاراتون ای بایی کسی که ژیلانکاش نیست بلیت نگیره با کهید ما سر میتیم ما سر میتیم من با میگم لوبایت بلیت نیو من موشی میتیم یا تو بلیت نمیاری تو سارا میکنی ای رفتیم همش نه نکنه برادری کنه اولی آدم بسوقی اولی اون چیکار میکنه همین این خوش اومده نه دور 480 گرد انا 800 با یوسف هسته برید با شما با بلیت نگید 8588 Chile Rajab Bug Note Bug استدوی 960 اسماکولوی سوری مرد باشه یک تا خون بیا براجان یک تا خون گوجه ده باشته مرد باشه خیلی بیا مرد باشه یک تا خون از اول گفتگیم که همه 1 ساعت میخونیم تمام خورشید جان با پیش 22883 15370 اوشوبا موزیکا یوسف چک ندارد ماشین دادگی ماشین لکسوس اینه یوسف 25 ماه هر یک تا بودی دا 15 تا اگر بلیت برو ماگات هر یک تا بودی دا последний риск یکم تا بودی نمیذاره شروع گفتی تو همش
چند بود؟ 5000 چند بود؟ 4 таги по напартойтон илтимос. شیران اینجا با توزه کارناشون نکنه چی نکنی تو؟ اوی таги по напартойтон. رویخط چرا حالا برداشت کنی تو این رویخط با ترک میبرود برداشت کنی میبرود همین کانال سروب افصال دا میبرود تلگرام کانال دا میبرود چی باشه؟ المرود خطای Bilol, почему ты молчишь? Кто молчит? Зеленский он билет гирифта? Зеленский, ай чизкейк. Хайрулло. همش خونتون براتون میکشید. نه نسام دیدید نه دو روز دیگه هم گوشت 58 اینا تو سهر نه اینا پگه تو بیگه میکشه برای که ما اینا 4-5 سوتکه چکر رگه 5 سوتکه با من امروز چیله این همی دسته ما دردمان شده گه پایا میره چی کردن جان اودینایف خوش آمدید چرا الا جان اودینایف زنده باشه بله مهینه بانو بازی تمام شد سمکار کنی آسان بده بله فارا عزیزم اکای فراز سلام علیکم و علیکم بر سلام اکای قدردین خیرلوی ولی جان شیر خونات بعد امین با شب خیر کنه از زنده باشه اکای میستر بیم زنده باشه شیر رقم شما 2257 با نام عایشه گل شد 5468 اجده 379 برارت جی
Akay G'afur Rahimqulov نمیدونم شیرالا نه همش نمیخونیم اکای دلیر جان اسماعیلوف اول گفتگی بدیم نمیخونیم گفته ها اونجا بود بعد نمیدونم کجا رفت مون پول بده رقم 53 شم وادا نه با چی میخوره 53 ای بچه 920 1295 برای واگن بالا ششم فینال وا ششم فینال ان شاء الله 805 اول انتری 300 25 دور 884 برای جان عزیز جان 22,993 اسمت‌الله استوری 12693 79 10 فلک 61 چند تا پدرشنی بیلت سورو молодец братано габ нест акай гапур габ нест нурали энде нигде фериде всё забыл фирдавсҷон аму бобои ниёз амунҷа ё рафтан акайҷони дигар бозӣ намекунам ин чест чӣ бабо зинда боши шери нар умед забиров гап надорум апа маҳинабону гап пул 2000 консерт чӣ шуд консерт гузашт ака ҳози май аминҷа биромадам гап нест акай умеҷон яллав намехонем яллав акаҷон чӣ ха яллав мехонем 29000 тае биза лайка биза гӯшош буҷем бохи волейбол кай мебурод волейбол насиб иншолло мебурод консерт чӣ шуд консерт гузашт яллав нахонем яллав чӣ ха мехонем ай охи ака ака офизотон сар намекунанд авача офизо буд кадан охи ҷо бо сар кунанд ака шатта занаму چی میگم؟ والیبال را پردانی گاب نیست اکا گاب نیست اینا با خوردن سیر نشیدن لیسیده استن فر عزیزو
Ака лайк. Волейбол куҷода бинем? Волейбол мебура ака. Ин душанбе пур Сбербанк номи кида боша? Ака алдин Сбербанк ба номи кия? Сбербанкш ба номи Фирузай. Суроб ака ба пеш шери тоҷик. Гап нест ака зинда боши. Боло бихон илтимос. Гап нест ака Мистер Бим. Шарафи чӣ бозия? Бозӣ нестай. Акай бектиҷи бозӣ 100% ака. Маҳинат аз куҷои? Як хондан дар курай. Мариямҷон ваъдат ба пеш. Гап нест. Суроб мехонем набошад. Мошин метам чӣ меша гапаш? Акай Ҳайдаралӣ иҷада гуфта буданд ки ака 1 соат мехонем. Ина хондесиян мардум ака. 1 минут пас видео када метоне. Номерора хонда наметоне. Ина хондесем ку ака. Баланд бихон кадом мехони баланд бихон. Ака ам баланд бихон амра. Бихон баланд бихон. Ака зан. این دیگه کاسکوسا دیگه پدرش بیلیت هست می اکاجون بازی گذاشت من از تجکی میشم عذر غریبی و یک گپ نیست شیر الله زنده و سلامت باشین خداوند همت نگهبان اینک اینا خونده میشین اینجا با 22 34 بختاور